کوئٹہ ءِ سریاب ءِ دمگ ءَ جوڑ کتگیں اسپتال ہچ وڑیں آسراتی نیست۔ اے اسپتال پیپلز پارٹی ءِ دور ءَ سرکار ءَ جوڑ بوتگ۔ تنیگت ءَ اے اسپتال ءَ ہچ کار نہ نیتکگ۔ مہلوک ءِ گوشگ انت کہ اے اسپتال انگت ءَ فنکشنل نہ انت۔ مزنیں عہدیدار تر ءُ تاب کناں، اے بلڈنگ ءَ ہیلتھ سیکٹر ءِ دست ءَ دیگ ءِ دعوی ءَ کناں اور رواں، بلے کس سنجیدگی گامگیج زورگ ءَ نہ انت۔ گڈانی آپ ءِ بندش ءِ ہلاف ءَ دمگ ءِ جاہمنند ءِ زہرشانی، کوئٹہ کراچی مزن دگ بند۔ زہرشانی کنوکانی گوشگ انت، ما پہ ترمپے آپ ءَ تلوسگ ءَ ایں، سرجمیں دمگ ءَ آپ نہ گواہیت، محکمہ ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ انت۔ سبی ءَ سئے روچی تبلیغی اجتماع بندات بوتگ، چہ ملک ءِ جتائیں دمگاں مہلوک مزنیں کچے ءَ سبی ءَ سر بوتگ۔ لکھانی حساب ءَ مہلوک اے اجتماع ءَ ہوار انت اور سیکیورٹی ءِ واستہ مزنیں کساسے ءَ پولیس کارندہ تعینات کنگ بوتگ انت۔ جعفر آباد ءَ پاکستان پیرامیڈیکل اسٹاف ایسوسی ایشن ءِ چیردستی ءَ گل ءِ قومی روچ ءِ درگت ءَ روانک کشگ بوتگ۔ پاکستان پیرامیڈیکل اسٹاف ایسوسی ایشن ءِ راہشون ءَ گوشتگ کہ ملک ءِ گران نیادی ءِ سبب ءَ ما پریشان ءُ تکانسر ایں ءُ مئے لوٹ کتگ انت کہ پگار ءَ گیش کنگ بہ بیت۔ قومی اسمبلی اسپیکر راجہ پرویز اشرف ءَ گوشتگ کہ یکجاہ بوگ ءُ نندگ ءَ جیڑہ گیش ءُ گیوار بوت کناں۔ جیڑہانی جال ءَ بگر داں برز ءَ گیش ءُ گیوار کنگ ءِ واستہ رابطہ کاری ءِ ضرورت انت۔ دمگی ءُ راجی زبانانی تحفظ المی ءُ لوکل باڈیز ءِ سطح ءِ سرا گپ ءُ تران جوان انت۔ پیٹرولیم مملکت وزیر مصدق ملک ءَ گوشتگ کہ اے گپ ءَ مناں کہ نیزگاریں مردم جنجالانی آماچ انت۔ نیزگاریں مردمانی واستہ 4 ماہ گوں I am F ءَ جنگ کتگ۔ ملک ءِ دو بہر انت اور یکے غریب ملک انت اور یکے دومی امیر ملک انت۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ شہباز شریف I am F ءِ ہمک فرمان ءَ منگ ءَ نہ انت۔ I am F ءِ گوشگ ءِ سرا پیٹرول ءِ نہاد ءَ 22 کلدار ءَ گیشی کنگ بوتگ۔ راج درست چکاستگ انت، نوں راج ءِ گورا ابید جماعت اسلامی دگہ ہچ آپشن نیست۔ لاہور ہائی کورٹ ءَ الیکشن ءِ تاریخ ءِ واستہ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ کڈنی دئیگ ءِ واستہ درخواست جم دئیگ بوتگ۔ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ گچین کاری ءِ تاریخ نہ دئیگ ءِ سرا درخواست دو بر جم دئیگ بوتگ۔ لاہور ہائی کورٹ ءَ درخواست شہری منیر احمد ءِ نیمگ ءَ جم دئیگ بوتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون عطا تارڑ ءَ گوشتگ کہ عمران خان لوٹی کہ آمید گس وت زمان پارک ءَ بئے ءُ ایشی ءَ کلین چٹ بداں۔ عمران خان توشہ خانہ ٹریان کیس ءِ دزگیری ءَ رکگ ءِ واستہ جان سلامتی ءِ بہانہ کنگ ءَ انت۔ آ ہمک بیگہ ءَ دو بیرک جاں ءُ تران کنت، انگت ہمے سرپد بیت کہ آ ملک ءِ مزن وزیرے۔ بنی گالہ ءَ دروگیں میڈیکل رپورٹ جوڑ کنگ ءِ کوشست کنگ بوتگ۔ نوں زمان پارک ڈاکٹرانی ٹیم ءَ لوٹائینگ ءَ انت۔ پی ٹی I ءِ راہشون ءُ ہزانگ ءِ پیسریگیں بنجاہی وزیر شوکت ترین ءِ غداری ءِ مقدمہ ءَ اشتہاری قرار دیگ ءِ کاروائی بندات۔ ایف آئی اے ءِ بنشون ءِ ردا اشتہاری قرار دیگ ءَ پد ایف آئی اے دزگیری ءِ واستہ گامگیج زوریت۔ ملزم شوکت ترین ءِ دزگیری ءِ واستہ انٹرپول ءَ چہ کمک زورگ بیت۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون طلال چوہدری ءَ گوشتگ کہ گوں I am F ءَ عمران خان ءَ کتگیں کولبند مئے گٹ ءَ لوپ انت کہ ما مشکلیں گامگیج زرتگ ءُ مارا دگہ منی بجٹے پیش کنگ کپتگ۔ پاکستان ءِ مہلوک فیصلہ بکن کہ گران نیادی ءِ ذمہ وار کئے انت، ہما کولبند کتگ مارا سرجم کنگ کپتگ۔ پی ٹی I ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ اگاں عمران خان پیش بہ بیت گڑا ہزاراں مردم مچ باں ءُ ڈاکٹرانی گوشگ انت کہ عمران خان پیش بوت نہ کنت۔ مارا ہما ریلیف دئیگ بہ بیت، ہما مشرف ءُ حمزہ شہباز ءَ دئیگ بوتگ۔ عمران خان ءِ سرا انچیں کیسے جنگ بوتگ۔ ڈسکہ ءِ گران نیادی ہمینچو گیشی کہ سستا بازار ءَ ہم مہلوک ءَ کم نیاد ءَ چیز نہ رسنت۔ مہلوک ءِ گوشگ انت کہ گران نیادی ءِ سبب ءَ مئے لوگ ءَ ہم آس مرتگاں چلے ءُ دو وہد ءِ نان ءِ ما محتاج ایں۔ شہداد کوٹ ءَ وردنی چیزانی ہمراہی ءَ درمان ءِ نیاد ءَ ہم مزنیں کساسے ءَ گیشی بوتگ۔ مہلوک ءِ گوشگ انت کہ درمان ءِ نیاد ءِ گیش بوگ ءِ سبب ءَ مہلوک نوں وتی نادراہی ءِ علاج کت کنائینت نہ کنت۔ سیون شریف ءَ آئی بی اے ٹیسٹ پاس کنوکیں استاد گوستگیں 10 ماہ ءَ پگار ءَ زبہر، پگار نہ رسگ ءِ ہلاف ءَ آہاں زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوک ءَ گوشتگ کہ ما 2022 ءَ ٹیسٹ پاس کتگ، بلے انگت ءَ مارا پگار نہ رسگ۔ چیچہ وطنی نزیک ءَ کوئٹہ ءَ چہ پشاور روکیں جعفر ایکسپریس تراک، تراک ءِ سبب ءَ دو مردم بیران ءُ دو ٹپی۔ تراک بوگی نمبر 4 ءِ واش روم ءَ بوتگ ءُ بوگی نمبر 4 ءَ 14 تبلیغی جماعت ءِ مردم ہوار بوتگ ءَ۔ تراک ءِ لاش ءُ ٹپی اسپتال ءَ سر کنگ بوتگ ءَ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ میان استمانی برادری جنجالانی آماچیں مردمانی کمک ءِ واستہ دیما بہ کنزی۔ پاکستان ءِ سرکار ءُ مہلوک ترکی ءِ اثرمندیں مردماں گوں ہمکوپگ اِنت۔ ما ترکی ءِ تاوان ءَ وتی تاوان سرپد بئیں۔ ترکی ءُ شام ءِ زمین چنڈ ءِ اثرمندیں مردمانی تاوان ءِ پر کنگ ءِ واستہ گامگیج زورگ المی اِنت۔ دری کارانی کارگس ءِ ربالکار ممتاز زہرا بلوچ ءَ گوشتگ کہ کشمیر ءَ ہندوستانی فوج ءِ زوراکی ءِ نیمگا میان استمانی برادری دلگوشی بہ داں۔ پاکستان سمجھوتہ ایکسپریس ویل ءِ سالروچ ءِ درگت ءَ یک رندے پدا ویل ءِ سرا انصاف لوٹ کاں۔ انٹرنیشنل اٹامک انرجی ایجنسی ءِ ڈائریکٹر جنرل پاکستان ءِ تر ءُ تاب باز ارزشت داری۔ اے گپ راست نہ اِنت کہ آئی اے ای اے یک سویلین ادارہ یے۔ امریکہ ءِ ڈالر ءِ نیاد ءَ یکشل ءَ کمی، چریشی ءِ سبب ءَ پاکستان ءِ کلدار ءِ قدر مھکم بوان اِنت۔ مروچی بیپار ءِ بندات ءَ ڈالر ءِ نیاد کم بوتگ۔ انٹر بینک ءَ ڈالر ءِ نیاد ءَ 18 پیسہ ءِ کمی ءَ پد یک ڈالر ءَ 265 کلدار ءَ سر۔ گوستگیں روچ ءَ ڈالر 265 کلدار 38 پیسہ ءِ سرا بند بوتگ اَت۔ موسمیاتی بدلی ءِ بنجاہی وزیر شیری رحمان ءَ گوشتگ کہ عمران خان ہمت بکا، بندی جاگہ پر بکا اور جنز ءِ سروکی ءَ بکا۔ عمران خان اے جنز وت یا پارٹی ءِ راہشون ءَ دیما آرگ ءَ نہ اِنت، ورکر ءَ دیما آرگ ءَ اِنت۔ سیاسی سروک ہم جنز ءِ کارندہانی سروکی ءَ کن اَنت۔ سپریم کورٹ ءِ نیمگ ءَ سپر ٹیکس کیس ءَ بنجاہی سرکار ءُ ایف بی آر ءَ ریلیف رستگ۔ سپریم کورٹ ءَ درستیں فریق 10 درسد ءِ جاہ ءَ 4 درسد سپر ٹیکس دئیگ ءِ فرمان۔ چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ سپر ٹیکس ءِ بابت ءَ کیس ءِ فیصلہ داتگ۔ پی ٹی I ءِ راہشون سینیٹر شبلی فراز ءَ گوشتگ کہ ما گوں انچیں مردماں دپ وارتگ کہ آئین ءُ قانون ءَ نہ مناں، سرکار ءُ گورنر گچین کاری ءِ بابت ءَ سنجیدہ نیاں۔ ما انصاف ءِ لوٹگ ءَ آمید گس ءَ اتکگیں۔ آئین ءَ گوں غداری کنگ ءَ آرٹیکل 6 لگی ءُ خیبر پختونخوا ءَ جے یو آئی ایف ءِ سرکارے۔ بلوچستان اکیڈمی ءِ چیردستی ءَ بوتگیں سئے روچی عطا شاد لبزانکی فیسٹیول آسر بوتگ۔ عطا شاد لبزانکی فیسٹیول ءَ کساس 35 لکھ کلدار ءِ کتاب بہا بوتگ ءُ عطا شاد لبزانکی فیسٹیول ءَ جتائیں بنگپانی سرا ساڑی مہماناں تران کتگ۔ نیشنل پارٹی ءِ سروک ءُ بلوچستان ءِ پیسریگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ چہ باندات ءَ بلوچ سیاست ءُ لبزانک گوں یک ءُ دومی ءَ بندوک اَنت۔ بلوچستان سیاست ہمک دور ءَ گوں لبزانک ءَ ہمگرنچ بوتگ۔ بلوچ قوم سیاست 1920 ءَ بندات بوتگ، ہماہاں کہ بلوچ سیاست ءِ سروکی کتگ آ شاعر ءُ ادیب ہم بوتگ اَنت۔ میر یوسف عزیز مگسی ءَ بگر داں محمد حسین عنقا ءُ گل خان نصیر درست سیاستدان ءُ ادیب بوتگ اَنت۔ بی این پی عوامی ءِ بنجاہی سیکرٹری جنرل میر اسد اللہ بلوچ ءَ گوشتگ کہ میر اسرار زہری ءَ بلوچ کاز تاوان داتگ، آئی ءَ گوں سیاسی سنگتی ہلاس کتگ۔ سینٹرل کمیٹی ءِ باسکانی اکثریت پارٹی ءِ پلیٹ فارم ءَ متحد اِنت۔ میر اسرار زہری ءَ پارٹی ءَ دو بہر کنگ ءِ کوشست کتگ ءُ بلوچستان ءِ برجاہیں سیاسی کش ءُ چیل گیش کتگ۔ سرکار ءِ نیمگ ءَ تیل ءِ نہاد ءَ مزنیں کساسے گیشی کنگ بوتگ۔ پیٹرول ءِ نہاد ءَ یک لیٹر ءِ سرا 22 کلدار ءُ 20 پیسہ گیشی کنگ بوتگ۔ چریشی ءَ پد پیٹرول ءِ یک لیٹر ءَ 272 کلدار ءَ سر بوتگ۔ لائٹ ڈیزل ءِ نہاد ءَ 9 کلدار 68 پیسہ گیشی ءَ پد یک لیٹر ءَ 196 کلدار ءُ 68 پیسہ ءَ سر بوتگ۔ مد ءَ گیشی کنگ ءِ سرکاری فیصلہ لاہور ہائی کورٹ ءَ چیلنج کنگ بوتگ۔ لاہور ہائی کورٹ ءِ شہری منیر احمد ءَ اظہر صدیق ءِ نیمگ ءَ لاہور ہائی کورٹ ءَ درخواست جم داتگ۔ درخواست ءَ وزارت پیٹرولیم ءُ اوگرا ءَ ہوار اے دگہ فریق جوڑ کنگ بوتگ اَنت۔ پی ٹی I ءِ راہشون حماد اظہر ءَ گوشتگ کہ جنگی جاوراں ہم پاکستان ءِ معیشت اے رنگ ءَ نہ بوتگ، چو کہ مروچی نگیگیں جاورانی دیمپان ایں۔ میان استمانی منڈی ءَ تیل ءِ نہاد کم بوگ ءَ ایں۔ میان استمانی نہادی ءَ پیٹرول 113 کلدار بوتگ، پاکستان ءَ 150 بوتگ ءُ اے وہد ءَ میان استمانی منڈی ءَ پیٹرول 80 ڈالر ایں، پاکستان ءَ یک لیٹر 272 ءَ سر ایں۔ آل بلوچستان کوچز یونین ءَ پیٹرولیم مصنوعات ءِ نہاد ءَ گیشی رد کتگ۔ آل بلوچستان کوچز یونین ءِ ربالکار ءَ گوشتگ کہ تیل ءِ نہاد ءِ یکشل ءَ گیشی ءِ سبب ءَ ٹرانسپورٹ چلائینگ مشکل بوتگ۔ اسپیئر پارٹس ءُ اے دگہ چیزانی نہاد آسمان ءِ سر ءَ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ عمران خان ءَ دگہ دو ہفتگ ءِ آرام ءِ ضرورت ایں۔ عمران خان آمید گس ءَ آہگ ءَ تیار ایں، بلے آ ڈاکٹر ءَ مکن کتگ۔ عمران خان ترسوکے نہ ایں، آ آمید گس ءَ روگ ءَ تیار ایں، بلے ڈاکٹرانی گوشگ ایں کہ تر ءُ گرد مکن۔